ወዲ ወረደ ብዘይ ተጸበናዮ መልክዑ ኣነ ጽበኹን ፐርሰናሊ ጣዕም ተስፋ ቆሪጸ ዝነበሩ ኩሉ ተስፋ ቆሪጸ ማለት ኣብ ወዲ ወረደ ብዙሕ ነገር ክሰርሕ እናተገበኦ ብዙሓት ነገራት ክስተኻኸሉ ዝኽእሉሉ መንገዲ ንሱ ብዘይ ምስርሑ ምኽንያት ንሱ ተሎ ብዘይ ምውሳኑ ምኽንያት ብዙሕ መስዋዕትነት ከፊልና ኢና እስካዕ ሕዚ ዝቕልዱልና ዘለው ገንዘብና ሒዞም ደሞዝ እናተኸፈሎም ንብረት ህዝቢ ሃፍቲ ህዝቢ ዝኾነ ትእምት ተቆጻጺሮም በዓል በየነ ዝቕልድሉ ግዜ እዩ ፈጢሩሎም እዚ ናይ ወዲ ወረደ ምዝንጋዕ እዩ ቀስ እናበልካ ምኻድ ብዙሕ ነገር እዩ ዘጥፋልካ ሕዚ ኣብ ከምዛ ተርእይዋ ዘለኹም ቶም ደሞዝ ዝወስዱ ዝነበሩ እስካዕ ሕዚ ደሞዝ ይወስዱ ነይሮም እዮም መስሓቅ እንዲ መስሓቅ ባይዘወይ መስሓቅና ዓዲ ኢና ኮይና ፀኒሕና ኣዲስ ኣበባ ኮይኖም ዓፋር ኮይኖም ክንደይ ወርሖም እዮም በዓል ጌታቸው ካብ ዝኸዱ ወዲ ወረደ እኳ ካብ ዝመፅእ 3 ወርሒ ሕሊፉ ኣሎ 3 ወርሒ ሕሊፉ ኣሎ 3 ወርሒ ሙሉእ ሰቂሎም ይወስዱ ነይሮም ማለት እዩ ብዘመነ ወዲ ወረደ ኩሎም ዓፋር ይሃሉ ኣዲስ ኣበባ ይሃሉ ከምዛ ትርእይዋ ዘለኹም ሕዚ ግን ናብ ኩለን ኣብያተ ዕዮ ናብ ፋይናንስ እውን ጽሒፉ ኣሎ ብዘይ ፍቃድ ኣብ ዓፋር ይኹን ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ደመዞም ግን ዝወስዱ ዘለው ጠጠው ይበል ኢሉ ጠጠው ቢልዎ ኣሎ እዚኣ ጽብቕቲ ውሳነ እያ ቀዲማ ክትግበር ዝነበረ ቅድሚ ሕዚ ክግበር ነይርዎ ወዲያው ምስ መፀ ኣብ ሰሙን ኣብ 2 ሰሙን ግዜ ኣለዎ እንዲዩ ሲቪል ሰርቪስ ሓደ ሰብ ብዘይ ፍቃድ ክንደይ ግዜ እንተጸኒሑ እዩ ክባረር ዝኽእል ደሞዝ ዝትሓዝ ሕጊ ኣለዎ ናይ ባዕሉ በቲ ሕጊ መሰረት እውን ከይዱ እዩ ዝብል እምነት የብለይ በቲ ሕጊ መሰረት እውን ኣይከደን በኣ ክትክየድ ነይርዋ ግን ሕዚ እውን ማለት ዋላ ኣነ ሕጂ እውን ዋላ ክገብሮ እዩ ዝብል እምነት ስለ ዘይነበረኒ ከምዚ ምግባሩ ጽቡቕ እዩ ክድገፍ ዝግብኦ እዩ ነዚ ደጊፍና ግን ትጥፋኣት ክንመሃረሉ ስለ ዘለና እንታይ ነይሩ ትጥፋኣት ትጉድለት ናይ ወዲ ወረደ እንታይ ነይሩ ዝብል ምርኣይ ወሳኒ ካፍታ ዝመፀላ ሰሙን 2 ሰሙን ጸኒሑ ኣኸለ እዚኣ ክፅሕፋ ነይርዎ ክንደይ ሰባት እዮም ሃዲሞም እኒአው ክንደይ ሰባት እዮም ደሞዝ ዝወስዱ ነይሮም ናይ እዚኣቶም ደሞዝ ተኣኪቡ ክንደይ ኣዴታት መድሓነ ክንደይ ህፃውንቲ ፈቆዶ ከተማ ስለ ማርያም ኢሎም ዝልምኑ ዘለው መድሓነ እዚኦም እዮም ዝረኣዩ ንዓይ ክንደይ መድሓና ኣሉ እሱ ጥራሕ ኣይኮነን እሳቶም ደሞዞም ብምውሳዶም ኣዲስ ኣበባ ኮይኖም ዓፋር ኮይኖም ከፍ ኢሎም ደሞዞም እንዳበልዑ ብዘይ ምንም ንድሕሪት ህዝቢ ንህዝቢ ንክጋጮ ህዝብና ክበታተን ዝሰርሕዎ ዝነበሩ ስራሕ ጠጠው ከብሉ ነይሮም እዮም ክትስእን ከለኻ ናብ ልመና ኢኻ ተኣቱ በጃኹም እንዶ እቱን እንዶ ክቕየር እንዶ ዝነበረ ይቅርታ ክብል እንዶ እዮም ኩሉ ገሊኦም ካፍታ ዝነበርዋ ስራሕ ወፂኦም ካሊእ ስራሕ ክሰርሑ ዘይኽእሉ እዮም ካብ ማይ ዝወፅእ ዓሳ ካብ ባሕሪ ዝወፅእ ዓሳ ከም ማለት እዮም ዝቁፀሩ ስለዚ ብዙሕ ነገር ንክጠፍእ ምኽንያት ኮይኑ እዩ ወዲ ወረደ ቶሎ ብዘይ ምውሳኑ ዝብል እምነት ኣለኒ ሕዚ ግን ምውሳኑ ግርም እዩ ዝድነቕ ስራሕ እዩ ነዚ ጥራሕ እንተይኮነ ካልኦት እውን ብተመሳሳሊ ንኣብነት ናይ በየነ ከምዚኣ ትርእይዋ ዘለኹም እዚኣ እውን ናብ በየነ መክሩ ተፃሓፈት እያ ኣብ ግዜያዊ ምሕዳር ዝነበሩ ሓላፍነት ኣብ ግዜያዊ ምሕዳር ኮይኑ ናይ ህዝብን ናይ መንግስትን ንብረት የመሓድር ከም ዝነበረ ይገልጽ እሞ ካብ ዝነበረኩም ሓላፍነት ተላዒልኩም ምዃንኩም ኣብ ኢድኩም ዘሎ ናይ ህዝብን ናይ መንግስትን ንብረት ከተረክቡ የተሓሳስብ እያ ትብል
بينه أبغزيا محدار كوينو أبغزيا محدار كالي وجل خفترنا يحوحات حوحات وكيلاتو كتوقع خلا تازو كلتو ودب كحيدو قلنا ينوح زمن تمكر سلا زلو أب حوحات ننوح زمن زاق عبطة تنقل نسحيزو كلتا وجل نخفتريو ماكيرني أيكون لون توصل حيزو أنقيرو كم زنهبي أنقيرو نولو نتانقست قريفو نتو أبزحان هبون قريفو سوسنة أنقيرو يخيط أنقيرو ميم كيدو إزي أنا خدكون نايزا خمزي أزولت جيس أو تحساسوا سأقام زخونة تحساسوا ماستر مايندا بيّنين ولا تصدق أن يهلو بهلخن بتنقلن بقيمن ولا جيتاچو يهلو بهرف سلطان عند دف زول بزحينيو ماستر مايند نايزا قبر كزي أجن بيّنه نحنا عبد داوود كم تستوسوا مكلع هنجمر كلناس ببيّنه إنا جميل ناي ورك كوميشن وسيدو ناي مقر ناي جزء عند عزب بحالو كوميشنات يوصل نيرو إزيو مالت مفضحة أسد أيردون كاب إيزانا مالت أبو كازنا زنبرا وركي تلوجيستيكس مملأ مسعويهم بولمو عينو قولون كلام مالو ينخلين تتقلب سلازي ورك انشيت يتواهي توسيني بايزوي ورك سئلو مجريت زو سرقي مسلك ويكو موت انت إذبال موت حسي ويموت وشما ويموت حسي بلوه كم كوينو ومنبر حدا خنتال ورقي زغونت قلعة نبلصقنا مسموصنا بتግራይ አሪአቶም ነሳስለ ዝጠቀመት ወሲዶም ተባሂሉ ሓደ ኩንታል ጠፊኡ ተባሂሉ ሓደ ኩንታል فحتيركم منصوا تبايلهم استحزوا كندي يقول موص طوفي إلهم تسترفع جن شطة تبايلوا استوحوا بيّن بحلفنا توصلوا كابحانت جرام كل التميت قرشي حسبوا كندي جرام خوون كم زخد ولا حنت خنتال انت شيتوس كندي جرام خوون كم زخد رايو كابحانت جرام كل التميت وصلني حنت خنتال 100 كيلوغرام حنت كيلوغرام شح جرام بغل التميت بازحوها 100 خبازح بشح خبازح بغل التميت غيركم بازحوه كافت حنت خنتال كندي كم زترافق خطريوه مالتي مليونات يو 10 مليونات يوصيدو كاب حنت خنتال ولا كاب حنت خنتال يزبزلو كلتا ميتن دحر ترف نيرو شوعات زيرو زلو رايو شوعات زيرو نيو ولا تمبزح الحمد لله يكون كلتا ميتي بميتي بشح شوعات زيرو نيو 10 مليونات يوصيد تودي أما 8 مليونات تزي كوينو من الباش بكوميشن يزي كاور قطرح كم مقركه أير كاوت أمر حانيتن كالي انتو تزنورت تخالي يترفنا أو إسرائيل نزول له حدا دلالا زمرو خمس قالو غيرو زمرين من تاي زي رخبه واحد تعير نختكشف زغبره بينه كابشره زغونه نجر الراغيفا دحرن السودان كتكيد وقعنا يودقنا يا زول زنورو إثيوبياويان بينه يخم غير نمنتاي زمدي زي وسدت كونترات يخم غير وانت خندي غدن يفتوش طم مسلكم بينه يخم غير بينه مفنقله منግስት ዝገብሩ ኣብ ጥቃ መቀለውን የስልጥን ነይሩ ናይ ደው ምብራቅ ክላስተር ዝመርሕ ዝነበረ ስለ ዝኾነ ስቕ ኢሉ ይዎ ዳሓርና ምእሳርና ካልኢን ዝኸዱ መጽዮም
ننو علمون كندي وردتنيا زغونة صرفنا ننو علخانيل فتلور كيتأكبنا قيتها شو سفايت أكبنا عند تباله بعدين رجع بعد جزء عزب بهالقول كم يقولني رمي بينا قديمي وما تصادي عند تصاد ثاني قرمي لك خمس أركان عبرها تخوينوس سلطان كتحزل لي موت أفكا خوينا أفنش أخا خويناس سلطان كتحز برها خوينوس أركان سلطان أنا غمرحو منقسنا فرس منقسنا معراري بالكم زنبرة شدنا السودان كاهم زولن دورس يا تيونا مقال خوينو ساعتهم قد ممصاهم عدلا دي لصانيح مفنق لمنقس غيرو حدا لحقات سبعي كمر حاله تግራይ كمزي كويتو تناي تግራይ كو زي عينت غود كويني تريو ودلهم كميكم مخان زي كويتو زنادنا عبزي علمينا خي ارغنا يزفرح نايزي اتم غود نتا سلطانس كندي شرح صريحهم كوصواهم زمكر راي ود 80 عمت صادقان ود غزع ود 80 عمت بينه زياتهم 7 عمت مليخاس ناب سلطان كتكيد مغعب شرحي مغعب معت مسواتنا تخفيلو مغعب معتناي حزب ገንዘብ فيها كومزي زبلو غود يغطيمناني እዚኦም እዮም በዓል በየነ ሕዝኑ ሁሎም ደሞዞም ጠጠው ይበል ተባሂሉ በየነ ንብረት ህዝብን መንግስትን ከረክብ ተባሂልኒ ግን ዝገርም ሓደ ነገር ክነግረኩም ህዝቡ ክፈልጦ ደገን ውሽጥን ዘሎ ህዝቡ ክፈልጦ በየነ ማህተም ናይ ትእምት ሒዙ አዲስ አበባ ይኒ እስካዕ ህዚ በተንኮል ንብረት ትእምት ንብረት ይፈርት ይበልዑ እዮም ዘለው شاطيهم زلوا بزح خيلوطو بزح خيشات تقاليسنا إنا نحنا كم تتفلتوا حلوون قل مسؤول مني ماذا أبي أحمد كوسدن تيرس حقوس قدام يزوج أو ورقة ونريهم بتم كل كسرحو كدلا دلي خود سلزلوا كابز ندحرب زخانة يكون 50 دحر تفاصيمو يلا كلن أنا يلو ما هتم قن حزوم الدسابة سفيرهم أروقتوت شو ما قلتات صوت عمل نبرة حزب تግራይ بولدو بناي ولدو تات تግራይ نبرة هافتن كقلدو شو ما قلتات عدم لكم تلاقي صوملن حزبون كلا قصولن زدليو ناب ابي احمد ما هتم يحزنا مسينا اينا حقوفنا يلوم زخديو حزبونا بقى منيو عبزو مونغو عبدو بايشر غزانا عبزي باخمز جبرنا يلوم زغورو وزلو دحلفنا نيرنا كابناي حزب تግራይን كافت عزز انه بورد ناي تأمت افلطو وصاي زخونه ነገር እንተ ገይራው ህዝብን መንግስትን ተሓባቢሩ مسناي بيت مغرن بوردن تأمت حبيرو زوم سبات زيوم واغوم كفولي زلو تعرنيبوم تطنققوم نبرت حزبي اوديت غيروم كركو يزغبوم كيوت حلافي معسكم تحلفو يتفلط سطرح يكونن اريكم يكون عدما يجي بقى تفطري بعدما ندحل وسيد فطاري تا نفتاموت زقربكم نسخميكم كلنا انت وصحبو بو سلازخيل انت هنا ليغاسيكم يتبلاشو افت تبلاشو كالي بلشو ነገር يتوسخل تزي كوينو ግን زغورو وزلو زي يو حزب فلط يزو زلوال يفلط حزب افتي اخوينوم ማህተም ሒዞም ንብረት እምት ينقሳቅስሉ ابي احمد نساخت كون اللي يزللي مخنياتو كجمرو خلوت خوينا ايكونوميكلي نتግራይ زيرو مغبار ስለዝነበረ ናይ ትግራይ ሃፍት ዝበሃሉ ሁሉም ይትረፍድ ናይ ህዝቢ ናይ ግለሰባት እውን ከይጥጥዑ ምግባር ናይ ጽድያ ቆጽሉ ኮይኖም ቲአንፍቲአን ዝረአያ ጥራሕ ይኾናሞ ዘይረብሐ ይኾና ጽላለየ ጽለላ ንምግበይ ይኾና ኮሙ ገይሮም ሃፍት ትግራይ ሰብ ሃፍት ትግራይ ኮምቱ ዝብለኩም ዘለኹን ሎም እዮም ዝደልዩ ተእምት ክትፈርሰሎም ይደልዩ ተእምት ያግን ኩሉ ነጣይሻተነተን ናይ ዘንክልላት ናይ ህዝቢ ትካላት ዝበሃል ስለዚ بوانነት ሽርሕ ናይቶም ጸላእት ንኽፍጸም ዝገብሩ ዘለው ብኸምዚ ዓይነት ደብዳቤ ጥራሕ ዝውድ ኣይኮነን ክብል ደልየ ጽቡቕ እዩ ወዲ ወረደ ከምዚ ምጽሓፉ ሕጋውነቱ ኣላቢሱ ወሎ ምልቃቆም
تحدش بوردون سرح جمير الله سرح جمير الله ويل الله ادفرتايز وني قبر اللي بدا دبيت عقم زلوم تملكتو ادفرتايز قبر الله عبد دبي تلفزيون يحلف الله عبد امنا دبي شانالات ون الله عقم زلو بعقم كنعنا انت مزنه صباح نغو خالق بينه زي يخوننا سبك تتو بزي قطامي صاوعيتي كقربمو انت قد محز فوقن اوكي دحان سميوم لتصلا زلو سيلنا نركبن كي يخون اوديت يغبر تمت افته خوينات اوان ون سرحات كالات نيرناي يتن صلا زفرسن አዲስ አበባ ንኻሊን ግሒሎም ዝወሰድዎን ዘቃጸልዎ ከም በዓል አልመዳ ዝበለ ይኮነን ዝብል ዘሎ ከም ዝበለ ዋጋ ከፊሉ እስካዕ ሕዚ እውን ኣይጀመረን ስራሕ ግን ናይቲ እምትካላት ኮይነን ስራሕ ዝነበራ ነይረን እየን ንኣብነት ዋልታ በዓል ፋና ተን ቴሌቪዥን ጣብያታት ትእምት ከክንድ ግዛዕ ዝኸውን ሸር ኣለዎ ስራሕ ነይረን እየን hundreds of millions የንዝእተዋ سلاز تأمت أو كم زين زولا نبكال أوتن أوتات اللوا كند جنزة بيكونن زم ساعات زيهم بconfidence عدي سابا زهادو ملو تدليم دبي تدليم مبكالي جزا جزيهم كنورو زغلو كنورم زخل سلاز حظي أودي تجورو أودي زي تجورو صقيلو ب عملت عينت بشوب شبو تركبكم عدا خيت شكمو حدش تبوردون بتنك عطركوا ملكم نود ورده جن تيدنا حل فيدلن ولا يزنقع غير والله صبو كعجبر كايو جن ثم فلو اب جبرز جبام نجارات كسرح اللوا ابي اللو اوريت معازي جبر كما يركوا زولو تزي تصريحهم قادو سلا زخانه ناو اون دبدابي يدلي حقاو زخانه سقمتي يدلي كبل